يس. هاو هنا. آي آي آي. السادسة صباحا 22/4/2012. نورمالمون علاش راني نقرا أنا. Vous voyez à 6 heures du matin quelqu'un qui ما يهمش. السلام عليكم خاوتي خواتاتي، بونجور بونسوار كوم دابيتود. ان شاء الله راكم قاع بخير وهنا وعلى هنا وبصحة ولهنا وقاع لاباس. ديزولي هاد الغياب تاعي اللي كان اوبليجي، ماشي اوبليجي مي بور دي ريزون تكنيك. ان شاء الله قاع راكم ملاح، توحشتكم كيما يا سيغتان كي مون باسي دي ميساج توحشوا صوتي ونقصروا معاهم. الحمد لله توجور هنا ولاباس والحمد لله. لا دوكا اونتر كيمي اونتر بارونتيز، لا غالب كنا اون فورماسيون ديالي انا سمعت فورماسيون ميساجور. نقولكم حاجه، انا ما لقيتش البريكي ولا هو، روح شاعل كارو ونجي راني جاي خاوتي، سمحوا لي راهو جاي. C'est très difficile, c'est très difficile de faire une vidéo après un moment هكذايا en absence. مي ما كنتش غايب على احبابنا، على بالهم بلي ما كنتش غايب. je commentais leurs vidéos et j'étais toujours là. Alhamdoulilah. À part que moi je pouvais pas faire des vidéos, mais bref. Alhamdoulilah, والله رانا هنا وتوجور هنا وهنا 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 ورانا هنا. L'essentiel. والله غير c'est pas que j'ai raté pas mal d'occasions, pas mal de trucs ces derniers temps. Pas, j'ai pas si raté. J'étais pas là, j'étais pas prêt, j'avais pas l'opportunité de faire des vidéos à propos de certains trucs qui se passaient. Mais donc, alhamdoulilah, رجليت روحي. J'avais un problème de computer ou l'internet ولا هذا ما كان، والله غير هذا ما كان. Et j'ai trouvé une vidéo qui toujours qui m'a poussé à 6h10 du matin dans le canal le 22/4/2012 faire une vidéo qui ça tient au cœur. تاع سي ما تقولوش بلي انايا جايبها مورا ولا كدا ولا كدا. مي روغاردي لا اوتوماتيكمون il te pousse هما تاني à la limite, à la limite. Je ne sais pas si c'est ma vidéo sera comme il y aura de gros mots ou vulgaires ou quoi, mais je sais pas. Je prépare pas mes mots, je prépare pas de feuilles, je prépare rien. Quand je parle, على 6 صباح هذا وين دخلت 6:11 هذا وين دخلت يوم الحد. Automatiquement, spontanément, je voulais faire une vidéo après que j'ai vu quelques trucs تاع سي بن شنوف اللي يا على بالي راكم تضحكوا كي يقول بن شنوف. دار واحد الفيديو اسمها سلمية سلمية سلمية، ياه pour un changement pacifique pacifique pacifique. Et comment vous voulez que on reste zen, calme et je sais pas comment avec ces trucs qui se passent avec ces fils de pute pacifique. وكلش يلحقوا من الأطلنطيك يعيطوا الباسيفيك، كلش يلحقوا من الأطلنطيك. اوكي bref, le pire, Anna, je suis pas dans une position où je peux faire une vidéo, mais laisse tomber. جات رايحة نقرا لكم عبسة هكذايا، نقرا لكم عبسة
الكومنتر واحد الكومنتار حبوا يديروا سيانتي يا الجزائريين راكم تسمعوا راحوا حبوا يخلقوا لكم سيانتي كونساي ناسيونال دو ترانزيسيون في وجهكم في وجهكم فوالا باكم سيانتي سي كوا ابار الحشيشه ابار لا فيديو تاع حشيشه باسكو دا جور خدموا خدمه حشيشه انايا حلفت ما نشوفوش ما نشوفش الفيديو تاعو تالمون كو جي دي كي لي كون il est con, c'est un PD, il est con, c'est un idiot, mais par hasard, je suis tombé sur sa vidéo, c'est incroyable. C'est incroyable. Il a fait une vidéo, je sais pas, comment vous l'allez, combien de fois il répète le mot organisation. هذوما كاع ولاد l'organisation. ولاد l'organisation واش راهم يديروا؟ في وجهكم يا الجزائريين. ولا ما حليتوش دين رب عينيكم ولاد القحاب اللي راهم يوجدوا لكم في ضربه من الخارج مازال ما مرختوش منهم حشيشه il a fait il a peut-être il a pas fait attention mais il répétait dans sa vidéo تاع un changement وحنا خلقنا ناس وكذا هذوك تاع هاد الحركه لي تيروريست وهذوك لي ترات لا كومون لي زابيل تاع الخيانة تاع الجيش الوطني دارو زعما سيانتي حبوا يديروا يخلقوا سيانتي جو سي با سي سي ما حبوا يخلقوا سيانتي داروه وكدا هما منهيه وجور سي حشيشه بن شنوف اوكي ديجا نسمع ربو يدير الفيديو تاعو هنايا دوك نفهمكم دوك نقرا لكم عفسه بكا نوني موين مينيت اوكي هنايا هدايا واحد كتب البن شنوف في الكومنت تاع لا فيديو تاعو اللي دارها على زعما باسيفيك هو على بالهم دين ربهم راه بالباسيفيك هذا دين ربي مع الجزائريين ما كاش باسيفيك tu vois il a commencé sa vidéo avec pour en justifiant زعما justifier بلي ما شافش راح يصرى ديجا on commence حنايا زعما باسيفيك écoutez, qu'est-ce qu'il y avait quelqu'un qui dans la vidéo هذيك واش قال له monsieur il y a un problème Zetot dans sa dernière sortie n'a pas épargné le sang des Algériens et franchement un certain Morad Dhina qui revendique les meurtres d'intellectuels algériens qui l'appellent de gauche هذه تقراوها في لا فيديو هذيك في الكومنت تاعو l'intellectuel algérien après la gauche il revend icône matrice algérienne donc peut-on faire une alliance concessionnelle voilà comment la prononcer avec ces gens شوف سي بن شنوف وليد القحبه بالقحبه تقوليش كيفاش طيح له زبا دين ربي وكذايا Je ne sais pas si vous pensez ce que vous dites. هذا ريبوندي له كي قال له زيطوط اللي قال الجزائريين يموتوا 5000 جزائريين ولا عدة من جزائريين معليش لازم نفديو بالجزائريين. Qu'est-ce qu'il lui répond? Il suffit pourtant de ne plus avaler des couleuvres. القحبة هدايا الكبرى هدايا il parle des couleuvres. زيطوط et Dhina sont des hommes d'honneur. Des hommes d'honneur. راكم تسمعوا يا دين ربكم. Zetot et Dhina, ils sont des hommes d'honneur. Et ils sont parmi ceux qui réclament très fort que la lumière soit faite. Allez, bref, ça c'est ce qui m'a poussé à faire cette vidéo. Comment celui de Qahba Ben Chenouf, il appelle, il dit Zetot et Dhina sont des hommes d'honneur. Vous imaginez, سمعتوا كاع Dhina كاع نعرفوا دين ربو شكون. Dhina اللي قتل les intellectuels algériens. C'était le commanditaire de l'étranger de la tuerie des commanditaires. Aux Zetot باين Zetot القحبة شكون. Et c'est lui qui, juste quelques semaines de là, il a dit معليش يموتوا الجزائريين يموتوا لازم نفديو بالجزائريين. Alors vous imaginez يا خاوتي à quel point ils sont capables de vous niquer et niquer votre bled.
على باليش واش راح نقول لكم انايا. et dire que ah, moi je vais laisser à cette vidéo juste 2 minutes pour moi de parler pour ces gens-là. Zetot et Dehina sont des hommes d'honneur, vous imaginez. Dehina ou Kahba il a commandité les meurtres des intellectuels algériens. نقول لكم شكون جورناليست هذاك اللي كان حاكم واسمه ولا لا لو جي تي الشيخ هذاك الله يرحمه تاني هذاك سيتي ان نوم تاني وجيلاني اليابس و دي تروك دي جون كو جي با لي نون الله يرحمهم دركايا الله يرحمهم شهداء ماتوا خاين بخدعه من هذا ولاد القحب. Il lui dit que Zetot et Dehina des hommes d'honneur. Vous imaginez qui est ce flux de Kahba de Ben Chenouf. Parce qu'il y a pas mal de gens qui disent que طياح وكذا في الميديو. Alors choisis الحمبا حمى الرب تاعكم لقاو لي الكلمات اللي نلقاها باش نتكلم على هاد الناس. Zetot et Dehina c'est des hommes d'honneur. Il lui répond à cette personne. Zetot et Dehina يرحم الرب تاعكم فهموني كيف Zetot et Dehina c'est des hommes d'honneur. il prépare un complot. وحشيشه ولد القحبه هذاك البيدي هذاك لو كان جاك الرجال انا قلتها له انا حبست لي فيديو نشوف لي فيديو تاعو ولد القحبه هذاك المونغول لو كان جاك الرجال لو كان راهو داير مرا ودراري ماشي قاعد هكذا افيك كيما داروا الفيديو عليه نو لايف ما عنده والو. سي ان غيا سي ان ميناب سي ان كون والو سي ان والو il n'a pas de vie il vit après يوتيوب. هذا ما كان ما على بالهم ضرب الجزائر تفرح ولا تزهل ولا دير تشريعيات ولا دير ليبرتي ولا يجي والو. سي كالكان كي نا با دو في سو كونار سو النقش هذا ويحكي على لي زورغانيزاسيون. نحن منظمات 10 مرات هو كيعاود في كلمه منظمات تاع الزبي هذه القحبه تاعو منظمات كاع مخدومين بيدين راسيه والموساد يا وليد القحبه. هذه ثاني سي ان ميساج بور لي جون كي فيان ايكوتي ما فيديو كي سون انسكري sur ma page et bah ils sont pas d'amis avec moi ou ils n'aiment pas mes vidéos. S'il vous plaît, prenez cette vidéo et dites à Hashisha et Benchenouf que j'ai mis une vidéo pour eux. Ok? هذا ولد القحبه تاع حشيشه 10 مرات هو يعاود في كلمه اورغانيزاسيون. لو كنشوفوا لا فيديو تاعو جو سي با كومون لو نون تاع لا فيديو هذيك انا وحنايا ودرنا وكذا ولو كان وزعما شوف اني كنحتوني يماكم واني كمك يا الزب بي تصرى نبشه في الجزائر نبشه خبشه تخربيشه غير نيكلكم الحتون تاع يماك ونيكلكم الراسه تاع زمك ونحرق لك حتوني يماك شاعل في النار. شفت نشعل طي زمك نهار ونحرق طي زمك. هذه هي الحكايه دركا. براف وديو ما فيديو ديوها الحتوني يماك دي اس تي ديوها الموساد لاف بي اي ام اي 5 ام اي 6 سكوتلاند يارد ديوها الحتوني يماك ديارات ولا حبيتو راكم في الزبي نيكوكم ترى نبشه في الجزائر. واش راكم توجدوا الحقيقه انا عييت من ربكم. شاك 6 موا فو تروفي كالكو شوز ا دير ولا كوا وتخلعوا في زب رب الجزائريين هام داروا هاي مسيره زبي وكذا. الحديث معكم قياس خلاص. هذا ما كان سي جوست ان ميساج لا جو فيان فيغ اون فيديو بور لي زالجيريان وحبابنا وكذايا. فات اتونسيون ديروا هاد القحاب هادوما وما ترقدوش على الزبي ما ترقدوش. ils sont là il attaque l'Algérie. سي ولاد قحاب ليترونجي سي انمي د l'Algérie سي ولاد الحركه هاد ولاد فرنسا و سي تيروريست. ne vous laissez pas prenez les نيكونهم حتوني يماهم. وهذا ميساج تاعنا réveillez-vous. هذا ما كان والميساج ليهم راهو انا قلته ديجا. السلام عليكم ورحمه الله. peut-être je vais revenir avec une autre vidéo je ne sais pas. راهي 26 دقيقه تاع صباحا. السلام عليكم. سمحوا لي خاوتي ولا سي جي ديباسي وحشتكم انا تاني. تهلاو في روحكم. السلام عليكم. j'espère que mon message passera pour ces fils de pute.